پروردگانس چھ تحفہ سوزن کیا ڈل سوزن خصوصی یت امتس فرموس نماز نیوس کیا نیوس فرمو کیا یہ چھ معراجی کیا چھ تو حدیث پاکس من اس انسان نفلن ہند پابند آس کیا نفلن ہند پابند آس فرض گو اس تمس پروردگار کرن مقام عطا کیا تات چھ ونان قرب نوافل کیا قرب نوافل اس قرب نوافل ات مقامس پہ وات یہ بنان مستجاب دعوات کیا یہ منگت دمہس کیا یہ لکٹ کت یہ انسانس دعا منگ میں گھن خاک پہ دن دعا قبول گھن امس فرمو یہ زی من کٹ دمہس کیا پہ عجیب روایت بخاری شریفس من بس وی ات بنان بس چشمہ بنان کیا مطلب یوتا امس خدا تعالیٰ رضی تو خوش گھن یوتا قرب امس نصیب گھن مگر کم سی نوافلو سی اور چونکہ یہ تی آو ات من کہ نیک لوگ درائے پات کن پات کن برونٹ برونٹ پات کن روز نالائق یہ اللہ تعالیٰ خبر کس قومس متعلق فرماوان مگر یہ گھن فٹ کت پہ اس پہ تھی